ٻڈھی گھوڑی تے لال لغام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ وچ اڄ جڑی رہو، ساݙی ٻہوں مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ تے جیویں ہر ویڈیو تہاݙے واسطے اساں دعا منگدے ہیں ڈھیر ساری، اللہ پاک جیڑھے جیڑھے میرے بھیݨیں بھرا میری ویڈیو ݙیہدے ٻیٹھن، اللہ پاک انہاں کوں پیارے نبی دے صدقے تے ڈھیر سارے خوشیاں عطا فرماوے، آمین ثم آمین۔ ساݙی تاں اپݨے سڄݨاں واسطے ایہا دعا ہے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرنے ہیں مزیدار ویڈیو، تے جیڑھے چینل تے نویں ہن بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے اڄ دی کرنے ہیں مزیدار ویڈیو۔ تے ایݙو ہل ٻیٹھی ہے، تہاکوں ہل ݙکھینی آں، رڑدی ٻیٹھی ہے، تہاکوں آواز آندی پئی ہوسی۔ تے کلہوکا میرے گھر دیاں صفائیاں ختم نہیں تھیندیاں پیاں۔ ہݨ میں کچن صاف کیتے، ٻہوں گندا تھیا پیا کچن۔ اڄ میں کچن دی صفائی کیتی ہے، کل کمرے دی کیتی ہے، اڄ کچن دی کیتی ہے، بالکل ہر شے صاف کیتی ہے۔ سارے برتن وغیرہ سب کجھ دھو کے، سارا کجھ ہݨے صاف ستھری کر کے ہݨے میں ٻیٹھی ہاں اصلوں۔ تے ساݙی ویڈیو دے نال رہوائے۔ ٹائم تھیندا پئے 10:30 دا تے فیضو وی آیا ٻیٹھے۔ تے گھر منجھ ویائی ہے تے کھیر اڄ چاتی ودے۔ میری سوتن دی منجھ ویائی پئی ہے تے کھیر اڄ پاتی ودے۔ تے ساݙی ویڈیو دے نال رہوائے۔ ہائے ہوئے کریندے ذرا ویورز کوں۔ کیا حال سر؟ ٹھیک ہی وے، خوش راضی، ٹھیک ٹھاک۔ اڄ نواں سرا منجھ ساݙی ویائی ہے، شکر ہے ذات پاک توں۔ اڄ کھیر ہے جیڑھا ٻچے کیتے بچا آیا، میں آکھیا چلو ٻچے پیسن، آپ ہی پیسی، شکل کے پہ شکل پئی ودی ہے۔ ہر ویلے بیمار ہے۔ کھیر ہوندے تاں بندہ ٹھیک رہ ویندے۔ ݙودھ جئی شے کائنی۔ جی، ایویں ڳالھ ہے۔ تے میں پئی کڑھینی آں کھیر، میں کہ کھیر کڑھ رکھاں۔ تے میں آہدی آں گیس ختم تھی ڳئے۔ گیس ہر ݙینہوار ختم تھی ویندے ساݙا گیس۔ اساں بڑے مشکلات دا سامݨا کریندے پئے ہیں تے ساݙا گیس ہر ویلے مک ویندے، مل دا گیس ہوندے۔ پہلے گھدی پئے ہاسے ہمسائیں کولوں، ہمسائیں کولوں گھدی پئے ہاسے، انہیں بل دے پاروں ساݙا گیس کٹ چھوڑیے۔ تے ہݨ اساں سلنڈر کہیں ویلے بھروینے ہیں تے کہیں ویلے اساں ایہو ہیٹر چلینے ہیں۔ تے میں ہݨ آہدی کھڑی آں فرش دھوتا پئے تے ہیٹر چلاواں، ہیٹر چلاواں۔ ہیٹر تے تکھے کڑھ ویسی۔ تے چونکی وغیرہ وی کائنی یا پھٹی وغیرہ کائنی جے پھٹی دے اتے رکھاں چا۔ اچھا، اللہ خیر کریسی۔ گیس جو کائنی، ہݨ گرم تاں کرݨا کھیر کہیں طرح۔ ݙیہدے ہیں وت کیا تھیندے۔ اندھیرا ہی ہوسی اندروں۔ او تاں ساری ڳالھ جی جیڑھے اے دھواں ݙیہدے پئے وے، اے جیڑھا چنگیرا نہیں سڑیا، اوندی وجہ کولوں دھواں یا دھماکہ تھیسی ہݨے۔ ہوا گندی مچ ڳئی ہے، ݙٹھے۔ اے ہوا نکلݨ دی سرانے دی، کھیر ہوا سی۔ او، او، او۔ اڄ تاراں نہ سڑ ونڄن ایاں۔ بڑی ڳالھ کائنی تاراں۔ تے ساݙی ویڈیو دے نال رہوائے۔ اے میں ہیٹر ٻاہروں کڈھ رکھے، کیونکہ دھوندی پئی ہامی فرش تے میں کہ سنّا نہ تھی ونڄے۔ تے سوئچ نکل ڳئے۔ کل میں ہیٹر ٻالے، ہیٹر بند کیتے، گرم ہئی ہیٹر، میکوں پتہ نہیں لڳا، میرے ذہن توں لہہ ڳئی ہے۔ میں اتے چنگیراں رکھین، چھٻیاں جیڑھا سݙیندین، تساں سمجھدے وے یا نہیں وے سمجھدے، چنگیراں جیڑھی روٹی اتے رکھدے ہیں تے او میں ایویں اتے رکھین، اے تے او پگھل ڳئن ساریاں۔ ول میں چنگیر جو ایویں چاتی ہے تے او سارے پگھل کے، ݙٹھے وے، اے ساری پگھل کے وچ ونڄ پئی ہے۔ اے ساری اے لیلون ہے پئی۔ پلاسٹک دیاں ہن چھٻیاں، ساریاں پگھل ڳئن۔ کوں اپݨی جا تے رکھ ݙیواں۔ ہݨ جا پئی ہے سک۔ ایکوں اپݨی جا تے رکھ ݙیواں۔ تے ٻال وی روز آہدے ہن، امی ایہو کرو، کھیر گھدا کرو، کھیر گھدا کرو۔ کھیر گھندے ہاسے تاں ہوٹلیں توں پاݨی دی کار کھیر ہوندا ہئی تے لیکن اساں کائنا سے گھندے۔ ہݨ ماشاءاللہ منجھ ویا پئی ہے، کجھ سوکھے تھی ویسوں، کھیر گھر دا تھی پوسی۔ ݙٹھے وے اݙو بھا لڳی پئی ہے، جیڑھو اے پلاسٹک والی جیڑھی چھٻی پگھلی ہے تے اݙو ݙیکھ بھا لڳی پئی ہے۔ اڄ اللہ خیر کرے۔ تے اپݨے گھر دا کھیر گھر دا ہوندے۔ ہوٹلاں دا کوئی کھیر ہوندے، منگیاں والے توݨے ݙیندن، اوہی رلیا ہویا کھیر ہوندے، بھیݙیں دا، ٻکریاں دا، ہر شے دا رلا کے آن ݙیندن۔ اے وی کجھ پتلا ہے کھیر۔ کوئی کھل کھادی ہے، چنڳے تے کھادی تے کائیں سی کھادی۔ کیا ہے؟ اے تازی تے ویائی کھڑی ہے، تازی مار کھڑی ہے۔ اچھا، او ماہنور فاطمہ کوں آکھ کپڑے تبدیل کر، ایکوں آکھ منہ دھو، کپڑے چینج کر۔ سوچ لہائے میں پچھے رکھی میں دیگچی، میں اے نہ ہووے چمبڑ نہ ونڄے، گندی شے۔ میں جیویں کیمرہ اتے کیتے ہل بھڄ ڳئی ہے۔ اݙی ڳئی۔ ݙیکھو ویورز ݙیکھو، فیضو کوں ݙیکھو۔ ٻڈھی گھوڑی تے لال لغام۔ جی۔ میں ٻڈھا تھی ڳیا۔ میں کہ ہݨ تیری کوئی عمر ہے، توں مچھاں کالیاں کرن، اے تے ایہو، توں کالی مہندی لینے نہ لئی کر۔ جیڑھے ویلے میں کوں قبول ہے پیا تیرا ٻڈھیپا تے توں کیوں لینے؟ نہ، قبول ہے، بھائی، انسان انسان دے متھے تے لڳے۔ کوئی انسان کالے والے نال تاں لڳے آکھ۔ ݙیکھو صحیح نہار۔ تے ہک ویورز ہے میرا کمنٹ کیتی پئی ہے، اوں آکھے فیضو کوں آکھ جو مچھاں چھوٹیاں کرواوے۔ ساݙا ہک ویورز ہے، اوندا ناں میں ہالی پڑھیا کائنی، اوں کمنٹ پڑھے میں، ناں یاد کائنی میکوں۔ تے اوں آکھے بھئی فیضو کوں آکھ مچھاں چھوٹیاں کرے۔ نہ، چھوٹیاں ݙیکھ آ کتنا میں تیرے کرا تے اللہ دے نیک۔ ݙیکھ۔ ہاں، کیا ہے؟ اے ماں کے بٹن ݙیکھ آئے تھے۔ ہاں، تے بٹن اے ٻالیں دے حال ݙٹھے نہیں، سارے سرخیاں لا رکھے نے اتھاں۔ اے کو بٹن، اے بلب کوں چا گھن تاں اتھوں، ہاں، ہݨ۔ پٹکے استری پئے تھیندن۔ اساں سوٹ کݙی نہیں استری کیتا۔ اے چلی کھڑی ہو۔ ایݙو کھلیسیں تاں چلسی۔ اچھا، اچھا۔ ادھر تو گراؤنڈ پایا گا نا، بھرا لگانا نہیں، صحیح ہے نا، سمجھا۔ نویں گندی سٹی وی ساڑ نہ پاویں، نویں گندی۔ پٹکا میرا نا سڑسی وی تو۔ پٹکے دی خیر ہے، گندی مہانگی ہے۔ اچھا۔ ہاں، اپݨی شاید ہے۔ بس تاں کیا۔ اے اتنی محنت تھیندی پئی ہے، ماہنور واسطے، ماہنور فاطمہ دے پیر واسطے محنت تھیندی پئی ہے۔ اے دوائی کائیں ݙسی ہے؟ اے سنگ چرا تے پھٹکڑی ہے، اے زخم دے تے ولا، اے جو کریے۔ ایندا زخم نہیں چھٹدا پیا بالکل۔ اساں وس کیتن، دوائی وی ٻہوں کروائی سے، لیکن زخم نہیں پیا چھٹدا ایندا۔ سنگ چرا ہے، اے سنگ چرا۔ تے اے پھٹکڑی ہے۔ اے کٹ کے تے زخم تے لیسو، پاݨی چڑیا کرے تے کڈھ ݙے۔ تے میں پکیندی پیاں اڄ گوبھی، ادھا کلو گوبھی گھن آئے تے میں پکیندی پیاں گوبھی۔ تے وصل مہانگے ہن پئے تے فیضو آکھے ایہو ہک سٹ، اتنا کنجوس تھی ڳئے فیضو۔ ایہو وصل چا ݙتے سی، آہدے ایہو گھت بس، ٻئے زیادہ نہیں سٹݨے، مہنگے ہن وصل۔ تے ماشاءاللہ میں لائی کھڑی ہاں مشین، کپڑے دھوندی پیاں ٻالیں دے، کیونکہ میں آہدی ہاں تاں اونویں ہی ہوسی، لیکن ساݙے کولوں وت مہمان آندے پئن، آندے سندھ توں پئن تے میں کہیا چلو اڄ مشین لا کے کپڑے دھو گھناں۔ تے ٻالیں دے ہݨے وردیاں شردیاں لہائے وی تے میں مشین لائی کھڑی ہاں۔ پاکستان۔ دے دے پیسے۔ وردیاں لائی کھڑی ہاں۔ ماہنور فاطمہ اڄاں تک منہ نہیں دھوتا، منہ دھوتے سی، کپڑے تبدیل نہیں سی کیتے۔ اٹھی کپڑے تبدیل کر چا ابو۔ اٹھی ماما، کپڑے تبدیل کر چا اٹھی۔ گندی نہیں بݨی رہے، کپڑے لا ݙے ولا مشین ہے سٹ چھوڑاں میں۔ تے ساݙی ویڈیو دے نال رہوائے۔ تے ماشاءاللہ ٹائم تھیندا پیا تقریباً، ایندا کتنا دا ٹائم کیا ہوسی؟ گھڑی تے ݙیکھاں۔ 2:30 the time تھیندا پیا تقریباً، اندازہ لیندے پئے سے، لیکن گھڑی کائنی ساݙے کولوں۔ اڳے گھڑی میں پاتی ودی رہندی ہم، لیکن ہݨ کائنی پاتی ودی۔ تے الحمدللہ کھانا وغیرہ وی اساں کھا گھدے، گوبھی پکائی ہاسے۔ تے ہݨ کھا کے ہݨے ٻیٹھے ہیں، تے ساݙی ویڈیو دے نال رہوائے۔ رحمان تماشا بݨائی ٻیٹھے، آہدے 20 روپے ݙے میکوں۔ آہدے 20 روپے ݙے، 20 روپے دی شے گھن تاں اساں کہ 10 گھن چا، 10 نال گزارا چل ویسی، لیکن او آہدے نہ، میکوں 20 ہوون۔ تے ماشاءاللہ میں کپڑے وی ݙیہدے پئے ہوسو پچھے کہ میں دھو گھدن، کپڑے وی دھو گھدن۔ تے فیضو وی ماشاءاللہ ویندا پئے کم تے۔ پکھا بند کر ݙیوو، ہݨ تاں گرمی کائنی۔ تے ݙوجھی ݙیہاڑے ٹھاڈی ٻہوں پئے ڳئی ہے۔ ہݨ سردی لڳدی ہے تھوڑی تھوڑی پکھے توں۔ تے فیضو کوں میں گیٹ تک چھوڑی آواں۔ فیضو ویندا پئے کم تے۔ کیڑھے ویلے آسیں؟ تے ٹائم تھیندا پیا 4:30 دا۔ امید کرینی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میرے ویورز تک نہ پہنچے۔ آمین ثم آمین یا رب العالمین۔ تے ساݙی تاں اپݨی سڄݨے واسطے ایہا دعا ہے۔ تے فیضو دے کولوں پچھ گھناں کیا آہدا کھڑے۔ میں نہ پیاں بٹھے تے۔ اچھا۔ میں بٹھے تے چلائیے تے کم ہے اتھاں۔ بٹھے تے ویندا پیا، اے ویندا پیا بٹھے تے سلھاں تھپݨ اڄ۔ سلھاں جلائی ہوندی ہے تے سلھاں چا کے پکیاں پکاوݨیاں پوندیاں، بھا لاوݨی پوندی ہے۔ اچھا، اچھا، تھپݨیاں نہیں پوندیاں، ڈھووݨیاں پوندیاں سلھاں۔ تے اے ویندا پیا بٹھے تے، تے اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ شکریہ، مہربانی۔ تے ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو جتنا تھی سڳے۔ شکریہ، مہربانی۔